مستونگ میں کامریڈ گلزار دوست کی سربراہی میں تربت ٹو کوئٹہ پیدل لانگ مارچ بنام ماما قدیر مستونگ کی حدود میں داخل ہو گیا۔ منگچر پہنچنے کے بعد دوبارہ روانہ ہوئے اور مستونگ کے حدود میں کھڈکوچہ کے مقام پہنچ گئے۔ وش نیوز سے بات کرتے ہوئے کامریڈ گلزار دوست کا کہنا تھا۔ 27 فروری ءَ ما چہ تربت ءَ در اتکگاں، مرچی 17 مارچ ایں۔ مارا 19 روچ بوتا، تقریباً 680 کلومیٹر فاصلہ ما کتا و ادا منگوچر ءَ سر بوتگاں۔ نوں مئے دیم ءِ ٹارگٹ کوئٹہ ایں، تقریباً 100 کلومیٹر تنی وھدی تک رکتا۔ ما کوشش کناں سنڈے ءَ یا منڈے ءَ تک وترا کوئٹہ ءَ سر بکناں و اودا ماما قدیر لانگ مارچ ءِ سنگتانی گوما ما بننداں، فیصلہ بکناں کہ ما کجا دھرنا بدیاں۔ ایشی ءِ مقصد درسیں گار و بیگواہ کتگیں اسٹیٹ ءِ طرف ءَ چہ بلوچاں کہ آ بازیاب بہ باں و وتی لوگاں بیایاں اور منشیات چہ بلوچستان ءَ مکمل ختم کنگ بہ بیتیں۔ ما سمجھیں کہ ہیروئن کلچر بلوچستان ءَ جان بوجھ کے دور داتا تاکہ بلوچ ورنا مفلوج بہ بنتیں۔ اے درسیں کارستانیانی پشتا پاکستانی ادارہ اور ایف سی شامل آں۔ جب تک ایف سی بلوچستان ءَ چہ انخلا نہ کنتیں یا بلوچ ہما میتگانی توکا اسکول، کالج اور اسپتالاں چہ در نئیتیں، ما سرپد بن کہ ہمروچ گونڈو ہوں چست کنگ باں، منشیات ہوں عام کنگ بیتیں اور ڈیتھ اسکواڈانا مزید اے توانا کننتیں۔ وش نیوز، مستونگ۔